اچھا دوستو، اساں آئے ودوں رحیم یار منڈی تے منڈی دا ماحول تہاکوں ݙکھیندے مال شال دا وی۔ اے جیڑھا رات کل پرسوں دے مال کھڑے اتھاں۔ مال زیادہ ہے تے گراہک گھٹ ہے۔ ݙیکھو دوستو، مال زیادہ ہے تے گراہک گھٹ ہے، مال ٻیا ہی آندا پیا فی الحال تاں۔ رحیم یار خان دے جیڑھا جی اتھاں منڈی لڳدے، اڄ حج دا ݙینہہ تے آخری ݙینہہ ہے جی، آخری رات ہے، مطلب عید دی ولا وکن تے وک ویسن، جیڑھے بچ ڳئے تے ولا واپسی ویسن۔ تو ݙیکھو، بدل ہی بݨے کھڑے ہیں، موسم ہی خراب تھیا کھڑے۔ آؤ، آؤ، راجن پوری لے لے، راجن پوری لے لے، آؤ۔ راجن پوری ہے نے؟ لکھ دے چار تے 25,000 دا ہک۔ لکھ دا چار تے 25,000 دا ہک ہے۔ رحیم یار خان تے منڈی the location سارا نظر آندے لکھیا ہوئے۔ بھائی جان، اے جوان ساکوں ہر منڈی، ہر جاہ تے مل ویندے۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ سݨاؤ، ہݨ آئے ہو، سویر دے آئے ہو؟ سر، تو آدھا گھنٹہ تھی ڳیا۔ آدھا گھنٹہ تھی ڳیا، کوئی گراہک شراہک لڳا ہے؟ الحمدللہ، کوئی نہیں آیا۔ کوئی نہیں آیا؟ ایندے پچھ گھندا۔ اچھا، ایندے پچھے ہے نا؟ ایندے پچھے نا، پچھ لیندے بندہ۔ چلو صحیح ہے۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ چلو صحیح ہے۔ اے دوستو، رحیم یار خان دے وچ جیڑھا منڈی لڳا کھڑے، تے فی الحال تہاکوں لوکیشن ݙکھیندے، جتھاں لڳا کھڑے، او سارا کجھ لکھیا ہے، اے تساں ݙیکھ سڳدے ہو۔ جیڑھا دوست ویور کوئی رحیم یار خان دا ݙیکھے تے منڈی لڳا کھڑے، مال شال خریدݨا ہووے تے خرید سڳدے۔ او تقریباً تہاکوں مل ویسے 18، 19 تک فائنل جیڑھا، اے تہاکوں مل ویسے ویور۔ تے اے تہاکوں مل ویسے 15، 16 تک فائنل۔ فائنل، فائنل 21، 20۔ 20، 21 ہزار آکھے فائنل، فائنل تھی ویسے۔